خب دوستای نازنین، مورم ده بله حمیده گلک منم دیگه. نه، شاید هیچ کم گل ده حمیده پیدا نتنه دیگه. باز ده ویدیو قند از مو باشین تا آخر را که حمیده چیز کار مونه. آشت ما ایره قدر نمی‌کنم، یک چخنه گل می‌کنم. چقدر قشنگ، چقدر قشنگ. نه، این قدرش گرفتم. مقصد یا دیگه بیچارگو نو بور شده، ما ظالمی کدوم. خو خیر، مورم گلک منم بله حمیده. از این گل اگر پیدا تنیست، پیدا تنیست، اگر نتنیست دیگه ما هم اینا دیگه خیر، ما روش نکنه که از این رو هم دگ نه، ایلا او پیدا نه از این گل. مفهمه که از کجا آورده. ایره گفتم کاغذ هم ندارم، من کاغذ میشتم. خب دوستای نازنین، امیتر امی کلگی که میشه دوباره بارش گپ می‌زنه. این سعی که نه بارش نه دیگه، هم زمستو کمک برف که پخک پخک کرد دیگه خلاص شد. امی تمام جای خشک کپرتوک دیگه. خدا رحم کنه بله مردم. گرچند دربار خدا خیلی کلانه دوستای نازنین، بازم خدا بزرگه، دربارش کلانه دیگه. از دربار خدا کس ناامید نباشه دیگه. دنیا ده امید خوده انشاءالله که برف بباره، بارش، برف که دیگه خلاص شد، بارش بباره. حمیده اگه در ما زنگ زد که بیا من چنی مسافرو بری، خود چت معلوم نمیشه. سلام دوستای نازنین، امید که جان شم جور، اوقات شم خوش باشه، در هر جای دنیا که هستین از صحتمندی کامل برخوردار باشین. دوستای نازنین، دیگه ما هم پیش خانه حمیده جا می‌خوایم. این قدر خوب پیش خانه مانی خوب جور کده. باز ددان را اینی گل رو اوش کدوم دیگه، اندش نشوم دادم. باز می‌خوایم بلش گلک کنم، گلک. از ما باشین، گرچه دندونای هم درد نه. بسم الله، از بیخ چرچون مالا آمد به مو خدای. امی چرچار بلده سو جور بیا بلده مالا. یعنی تو قدر را می‌گرده چند چرچو بندی کنی. چطور است الی؟ الهی شکر. خوبی جوری؟ مرسی، خوبی جان، چشت کرده دنده؟ دندو الهی پرسان نکو، درد نزدیک بروفین خورده بخی میدیم جو جو. امزو خوردم. خو یک سلام. خب عزیزای دل، سلام و وقت بخیر. امید که خوب باشین، امید که خنده بر لب داشته باشین و از صحتمندی کاملا برخوردار باشین. الهی. عزیزا، بازم خوش آمدین در ویدیو نیمروزی از ما. خبر ندارم که انسا جان گفته که چه یا نگفته، الی گفته؟ انزو چیز، اره. الی حمیده، گلک دیدم بله تو. دوستای نه، گلک دیدم میره. این گلک باز خود شرایط خبر داره نه؟ این میزی گل اگر بلدیم پیدا کدی. ما ایر از یک جای دور دور آوردم، خو از کوی بلندقاش و گزک اونجا جا آوردم. نرسی؟ جدی، این گلک که است. با قرآن اگه سایلون خانه خورده شما. یا که از خودم زی پیدا نیه، یا که دمو لحظه که مثلا گلک منه باید اینجا انگشت روی آدم سیاه شد. زمان که است امی چیه، مثلا اینا ما پیدا نتست می میمانی در سر از ما میشه نه؟ اگر ما روی سیام کدوم یا گلک تو پس می‌دادم، باز میمانی سر سوم شد. از خاطر که خیر، از خاطر تو دندون درد نه، سر فشار نیه. یا گلک این پیدا کده یا مار میمان. اگر گلک این پیدا نتنیستی، ایر وقت میدیم دوستا، خو ایر وقت میدیم تا چقدر تاره؟ تا صبح که صبح. ما نیست شو تا ده کو بلدی گلک گردم. اره، حالا گرچه بیگاه روش ده. خو تا چقدر تاره؟ تا صبح نی زمان 24 ساعت دیگه. ای، ورک با قرآن تو موری از اروپا پیدا کده میری. خو خیر، میمانی زی فدای سرت. خو عزیزایی هم بیا خیر قرضدار شدم دیگه. قرضی انسا جان چرقم بوشنموش معلوم نیه. خیر، فدای سرش می گلک از امیدوار. نه، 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 اول می کوشش گلک پیدا خو. ما قنقه مزی دندون میده، قنقه مزی امدوم بلده گلک کدو خو. کوشش که پیدا کنی تا صبح 10 بجه خو. اگه پیدا تنیست که کور ده کور، اگر نتنیستی، ایا دوستا شمو شاهد، اگر ما سر امزی قدید نخوردم، رشنی جگش کله. سال دیگه اول خدا وقتی که امسال قدید نیه دیگه، قدید خلاص شد، والده تو کجا؟ آن خرور بکش قدید. خرور به بهاره. خب، عزیزای هم فهمیده، انسه جان که مار میگه که تو چی کو؟ امی تا صبح 10 بجه ره، باز دلیلش هم فهمیده. ما معمولا که برنامه جور کدم موری از 10:30 پیش نمورم، 10:30، 11 مورم، ده 10 بجه میگه گلک پیدا کنم ده خانه یخ باشه. دیگه خیر، یا پیدا کدم یا تو میمانیش دیدم. فدای سر یک میمانی چیز خلا. عزیزا امیدواریم خاطرات شما تازه شده. یک بهترین رسم و رواج ده بین از مو مردمه. ده سالای گاک بود، لالک که گل مکده، باز مو مرافتی امور گیرچگاه خین مکدی، از اونجا که گل مکد میوردی برنک، گفتی که گلک ده بله تو تر دوندک بود، بس دوندک ده گرد آغیل یک دیخ روی یک دیخ سیاه مکدی. اگو توره دیگه مگفتید گل، اگو کس گل دیده، اگو توره گفته اینی گل بوی کو. حالا نه. ما رو شوی کو. ما شوی نگفته. اگو بچه تو ندیده که می گل بوی کو، ما رو شوی کو؟ بچه آغیل خو زمان بخین ریزه ریزه قدر مود خور بش کت بگر بازی مگری. با 100% دیده خو. خو تو شوی کد نگذور. که ما شوی منی شما اولین بار شنیدم خدایی. راستی؟ آره. منتها رویش دیده خیلی فرق بود، یک رقم زد کرموشت می‌دادی، نه؟ خاطر کس قبول نمی‌کرد. گفتی ما دیستم رقم پس که می‌گرفت گلک دادیم دست شمشت حالا فرار. بس چی دوندگی بده. خو یاد تو خاطرات چی؟ خوب شد، می خاطر است تازه شد، می بهترین دیگه. آره، مرسی، تشکر بلده خو. دیگه زحمت دیده، وقتش. اور تا کن، اور دگجا تاشن، اونو اشتن در دگا جای کشت گوره. سویک نه. گل پشمردهش نه، از اون دوستا صبح 10 بجه توخنه که گل مول از او پیندیش درفته از اون خدا در مجلس خیلی بیره. قنجقه خشک. از خاطر گزا بارش نکرد، یک قطعه آب و گل را خشک کشت. دوستا، اینه سکت ایر کشت کد همیده اینجی. شما شاید بخیر اینجی باغ که یک دنه جورش هم نوشه بوزشته دیگه. خور گلک کدام بله دختر تو. جار باش تو من دانش خوریزده. خوبی جار؟ اون آتش از اون جوش کدم و تو قارش دم بله دختر میشه گلک کدیم. آشنک تا قرص میشه نه، خب عادیه او گپا. راست هم موگی. دوستا سکت اسد نکنید، مقصد این یا چیز، امیا چیز خیلی موگه همیده؟ موگه بغوز کده؟ آره. اینه بغوز کده باغا. دیگه یک چند روز بعد سعی کد که یا گل کده، یک چند روز بعد سعی کد غوره شده، یک چند روز بعد سعی کد که رسیده و مو همیده خورده. خب عزیزای دل از ما، آقای گل آلگان قند، اینا اوش کدین برنامه گلک را هم. انسا جان بلیم گلک کد، مقصد ما خبر نداشتم، خداییش یک رقم سورپرایز شدم. گفت ما گل ما ده یادیم نبود که تبال گلک رواجه. از خاطر خیلی کم رنگ شده نه؟ همی گلک کدو خیلی کم رنگ شده دیگه. خوب شد، خدا را شکر خاطرات تازه شد. خدا کنه که خاطرات از شما خوبانم تازه شده شه. میمانیار امزی خاطر گلک دیده شین، میمانیار خورده شین دیگه. ما مقصد برنک خوردم، از بارش کدور دوستا خوردم. ای امو تا غټ می موکد راضیه، راضیه از آخیل از مو بود. یار واقعا دیش چی در نکنه، خبر ندارم، یک جایش خبر ندارم. مقصد بیری داوتی شدد، داوت اورا توی کد برد مارا یک رقم غټ امی کلی دخترون آغیل کوی کد او زیادیم نموره. اموم شو اوی پیرک میرک جور کده خود خورش و تا صبح چی یک بندار که قد برف جغول که برو مرفت خانه هم میمادی. خب چی خوب بوده، از خاطر قدر مزه که تو میموبدی دیگه رو میزون تو دیگه، از خاطر لذت چم بیشتر بوده. خدا کنه خوشی زیاد چینه دیگه. عزیزای دل از ما، بیشتر از این وقت شما خوبان رم نمی‌گیرم. امیدوارم خاطرات شما با کار انسا جان تازه شده شه دیگه. تا دیدار بعد، تا برنامه دیگر، خداوند پشت پناه کلگی شما باشه. عزیزان مواظب خودتان باشین. التماس دعا. خداحافظ. خداحافظ.